10-ئاينىڭ 1-كۈنى خىتاينىڭ دۆلەت بايرىمى. ئەمما چەت ئەلدىكى ئۇيغۇرلار بۇ كۈننى ئىشغال كۈنى دەپ بىلىدۇ. بۇ كۈنى خەلقئارا شەرقىي تۈركىستان تەشكىلاتلار بىرلىكى تەرىپىدىن ئۇيۇشتۇرۇلۇشى بىلەن يۈزلىگەن ئۇيغۇر ئىستانبۇلنىڭ بايازىت مەيدانىدا نامايىش ئۆتكۈزدى ۋە بايانات ئېلان قىلىپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى قانۇنسىز ئىشغالىيىتى ۋە ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلىدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا يەنە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە ئۇيغۇر ھەرىكىتى خىتاي كومپارتىيىسىگە قارشى يەر شارى كۈنى پائالىيىتىگە قاتناشتى. ئۇيغۇرلار، تىبەتلەر، خوڭكوڭلۇقلار ۋە جەنۇبىي موڭغۇللار ئامېرىكا، گېرمانىيە، ئەنگلىيە، فرانسىيە، ئاۋسترالىيە ۋە بېلگىيە قاتارلىق نۇرغۇن دۆلەتلەردە خىتايغا قارشى نامايىش ئۆتكۈزدى. نامايىشچىلار خىتاينىڭ دىنىي ئاز سانلىقلارنى ۋە كىشىلىك ھوقۇقنى باستۇرۇشىنى ئەيىبلىدى ھەمدە خىتاي دائىرىلىرىدىن شەرقىي تۈركىستاندىكى يىغىۋېلىش لاگېرلىرىنى تاقاپ، مەجبۇرىي ئەمگەك ۋە ئىرقىي قىرغىنچىلىقنى توختىتىشنى تەلەپ قىلدى. يەنە بىر تەرەپتىن، مالايسىيە ئاممىۋى تەشكىلاتلىرى خىتاينىڭ دۆلەت بايرىمىدا ئۇيغۇرلارنى قوللاش پائالىيىتى ئۆتكۈزدى. ئامېرىكا ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى ئاشكارىلاش قانۇن لايىھەسى ئاۋازغا قويۇلۇپ، 163كە قارشى 253 ئاۋاز بىلەن ئاۋام پالاتاسىدا ماقۇللۇقتىن ئۆتتى. ئىگىلىنىشىچە، بۇ قانۇن لايىھەسىنى ئامېرىكا دۆلەت مەجلىسىنىڭ دېموكراتچىلىرىدىن بولغان ئەزاسى جېننىفېر ۋېكتون خانىم ئوتتۇرىغا قويغان بولۇپ، بۇ قانۇن ئامېرىكىدا تىزىمغا ئالدۇرۇلغان شىركەتلەرنىڭ خىتايدىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكى بىلەن ئالاقىسى بار يوقلۇقىنى ئاشكارىلاشقا قىستايدىكەن. قانۇن ماقۇللانغان تەقدىردە، شىركەتلەر ئۆز مەھسۇلاتلىرىدا ئىشلىتىلگەن ماتېرىياللارنىڭ كېلىش مەنبەسىنى، ئۇنىڭدا مەجبۇرىي ئەمگەكنىڭ بار يوقلۇقىنى قەرەللىك ھالدا دوكلات قىلىپ تۇرۇشقا مەجبۇر بولىدىكەن. تېخى ئالدىنقى ھەپتە ئامېرىكا ئاۋام پالاتاسىدا ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنى چەكلەش ناملىق بىر قانۇن لايىھەسى مۇتلەق كۆپ قىسىم ئاۋاز بىلەن تەستىقلانغان ئىدى. دېموكراتلار پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى جېننىفېر ۋېكتون، بىز شەرقىي تۈركىستاندا مەجبۇرىي ئەمگەكنىڭ ناھايىتى كۆپ ئۇچرايدىغانلىقىنى ۋە سىستېمىلىق ئىكەنلىكىنى بىلىمىز. مەجبۇرىي ئەمگەكچىلەر ئۆزلىرىنىڭ خىزمەت مۇھىتى ھەققىدە ئەركىن سۆزلىيەلمىگەچكە، دېلونىڭ تەپسىلاتىنى تەكشۈرگۈچىلەر بىلەلمەيدۇ. چۈنكى ئۇيغۇرلار 24 سائەت خىتاي دائىرىلىرى تەرىپىدىن قاتتىق نازارەت قىلىنىدۇ، دېدى. ئامېرىكىدا پارلامېنت ئەزالىرى ئۆزلىرىنىڭ ئېلان قىلغان ئىككى ئايرىم دوكلاتىدا خىتاينىڭ تەھدىتى توغرىسىدىكى ئاگاھلاندۇرۇشلىرىنى تىزىپ چىقتى. ئاگاھلاندۇرۇشتا ۋاشىنگتوننىڭ دۇنياۋى كۈچلۈك دۆلەتكە ئايلىنىش يولىدا مېڭىۋاتقان بېيجىڭ بىلەن تەڭ قەدەمدە مېڭىش تىرىشچانلىقىنىڭ يېتەرلىك ئەمەسلىكى ئوتتۇرىغا قويۇلدى. دېموكراتلار پارتىيىسى ئاۋام پالاتاسى ئاخبارات كومىتېتىدا ئېلان قىلغان دوكلاتتا ۋەزىيەتنىڭ ئاقىۋىتىنىڭ ئېغىر بولىدىغانلىقىنى ئاگاھلاندۇردى. دوكلاتتا يەنە، ئەگەر بايلىق قايتا ئورۇنلاشتۇرۇلمىسا، ئامېرىكىنىڭ كەلگۈسى بىر نەچچە يىلدا خىتاي بىلەن دۇنيا مىقياسىدا داۋاملىق رىقابەتلىشىشىنىڭ تەسكە توختايدىغانلىقى ئوتتۇرىغا قويۇلدى. دوكلاتتا ئىستىخبارات ئورگانلىرىنىڭ كېيىنكى ئەۋلاد خىتاي مۇتەخەسسىسلىرى دەپ ئاتالغان كىشىلەرنىڭ ئىشقا ئورۇنلىشىشى ۋە مەسلىھەت بېرىشىگە تېخىمۇ ئەھمىيەت بېرىش كېرەكلىكى ئوتتۇرىغا قويۇلغان. ئىستىخبارات كومىتېتىنىڭ رەئىسى ئادام شىف بۇ ئەھۋالغا ماسلىشىش ئۈچۈن يەنىلا ۋاقىت بارلىقىنى ئېيتتى ۋە مەزكۇر كومىتېتنىڭ پارلامېنتتىكى كومىتېتلار بىلەن ھەمكارلىشىپ، زۆرۈر بولغان ئۆزگەرتىشلەرنى تېزدىن يولغا قويۇشىنى ئۈمىد قىلىدىغانلىقىنى بىلدۈردى. ۋيېتنام تاشقى ئىشلار مىنىستىرلىكى ئۇچۇر بۆلۈمىنىڭ باش دىرېكتورى ۋە باياناتچىسى لى شىچيۇخېڭ بۇ ھەپتە خىتاينىڭ جەنۇبىي دېڭىزدا ئېلىپ بارغان ھەربىي مانېۋىرىغا نارازىلىق بىلدۈرۈپ، بۇ ھەرىكەتنىڭ جەنۇبىي دېڭىزدىكى ھەرىكەت مىزانى توغرىسىدىكى سۆھبەتكە زىيانلىق ئىكەنلىكىنى ئېيتتى. ۋيېتنام دىپلوماتىيە مىنىستىرلىكىنىڭ قەرەللىك ئاخبارات ئېلان قىلىش يىغىنىدا لى شىچيۇخېڭ خىتاي ئارمىيىسىنىڭ ھەرىكىتىنىڭ خىتاي بىلەن شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقىنىڭ مۇناسىۋىتىگە زىيان يەتكۈزگەنلىكىنى ۋە ئۇزۇندىن بۇيان ئىنتىزار بولغان خىتاي بىلەن شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللىرى ئىتتىپاقى ئوتتۇرىسىدىكى سۆھبەتنىڭ ئەسلىگە كېلىشىنى مۇرەككەپلەشتۈرگەنلىكىنى بايان قىلدى. ئۇزۇن يىللاردىن بۇيان، خىتاي جەنۇبىي دېڭىزدىكى دۆلەتلەر بىلەن ئىگىلىك ھوقۇق تالاش-تارتىش قىلىپ كەلدى. خىتايدا توشقان، مۈشۈك ۋە ئىت قاتارلىق مىڭلىغان ھايۋاننىڭ بىر ھەپتىدەك ئامباردا تۇرغۇزۇلغاندىن كېيىن ئاچلىقتىن ئۆلۈپ كېتىشى زور غۇلغۇلا قوزغىدى. خەۋەر قىلىنىشىچە، خېنەن ئۆلكىسى لۇخې ناھىيەسىدىكى بىر ئەشيا ئوبوروتى ئەسلىھەسىدە كەم دېگەندە 5000دەك ئەرمەك ھايۋاننىڭ ئۆلۈكى بايقالغان. كارتا ياكى مېتال توشۇش ساندۇقىدىن تېپىلغان ئەرمەك ھايۋانلارنىڭ ئىچىدە توشقان، مۈشۈك ۋە ئىتلارنىڭ بارلىقى، ھايۋانلارنىڭ بىر ھەپتە ئەتراپىدا ئاچ ۋە سۇسىز قالغانلىقى بايان قىلىنغان. بۇ ۋەقەنىڭ خىتاينىڭ ئاممىۋى باقمىچىلىق كەسپىنىڭ تەمىنلەش زەنجىرىدىكى ئالاقە مەسىلىسى سەۋەبلىك كېلىپ چىققانلىقى ۋە پەقەتلا 100دىن ئارتۇق ھايۋاننىڭ ساقايغانلىقى بىلدۈرۈلدى.